13می بہر۔ نبشتہ کاری۔ اے نیام ءَ منی جند چہ بندات ءَ نبشتہ کاری ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ ات ءُ ایشی ءِ سرا زور ہم دئیگ ءَ ات۔ یک نیمگے اگاں نوک ءُ نوک باہندیں نبشتہ کارانی دلبڈی ءَ ہر رنگ ءَ کنگ ءَ ات، تہ دومی نیمگ ءَ وت ہم یکوئی نبشتہ ات۔ شاعری، آزمانک، گدار، پٹ ءُ پول، شرگداری، سپرنامہ، ڈائری، رجانک ءُ دگہ ہمے پیمیں تہراں نبشتہ کت ءُ نوک نوکتریں تجربہ کت۔ وہدے گل ءِ جیڑہ ءُ جنجال ءُ ہتر کمتر بوتنت، گڑا من گوں گیشتر دلگوش ءَ نبشتہ کت۔ گیشتر نبشتہ ہم کت ءُ گیشتر تجربہ ہم۔ چریشی ابید دگہ دگہ مردماں ہم منی ازم ءِ سرا کار کت ءُ منی ساچشتانی ماں دگہ دگہ زباناں رجانک کت کہ آہانی توکا اردو، انگریزی، سندھی، براہوئی ءُ دگہ زبان ہوار اتنت۔ ءُ اے ڈولا اگاں چہ نوک ءُ نوک باہندانی دلبڈی ءِ آسرا بازیں ورنائیں نبشتہ کارے ودی بوت کہ آہاں بلوچی لبزانک ءِ دگہ دگہ تہر دیما برتنت ءُ آہانی بازیں ساچشت ءُ کتابے دیما اتک۔ تہ منی وتی نبشتہ کاری ءِ آسرا ہم نکانانی ہزانہ مچ بوتنت کہ چراہاں بازیں کتابے چاپ ءُ شنگ ہم بوت ءُ بازینے دیمترا چاپ ءُ شنگ ہم بوت کنت۔ چکانی وانگ ءُ زانگ۔ منا گوں وانگ ءُ زانگ ءَ چہ کسانی ءَ بے کساس مہر بوتگ۔ پمیشکا ہزار جیڑہ ءُ جنجالانی توکا ہم من ونتگ ءُ وتی جاور ءُ حاجتانی مطابق ءَ ڈگری ہم گپتگ ءُ گوں وانگ ءُ زانگ ءَ ہمے مہر ءِ سوب ءَ من وتی چک ہم وتی کساس ءُ گشاد ءَ وانینتگ انت۔ گیشتر اڈ ءُ جنجال جنین چکانی وانینگ ءِ واستا بوتگ، بلے من ہچ اڈ ءُ جنجال ءِ پرواہ نہ کتگ ءُ آ ہم وانینتگ انت۔ چہ منی چکانی وانینگ ءِ ہمے بازیں جہداں مئے سیاد ءُ وارث ہم اثرمند بوتگ انت ءُ دوست ءُ ہمساہگ ہم۔ ءُ چمے اثرا آ ہم وتی چک ءُ جنین چک وانینتگ انت کہ چریشی ءِ برکت ءَ منی شروع کتگیں جنینانی جنز ءُ آئی ءِ دیمرئی ءَ باز کمک ءُ مدت رستگ۔ پدا ہم منا پہ وتی اولی ءُ مستریں جنین چک سمی ءِ وانینگ ءَ گیشتر اڑ ءُ جنجال پیش اتکگ، پرچا کہ آ منی اولی جنین چک بوتگ کہ من آئی ءِ وانینگ شروع کتگ۔ وہدے آ کسان ات ءُ نوکی قاعدہ ءَ گورنمنٹ گرلز پرائمری اسکول نظر آباد ءَ وانگ ءَ ات، گڑا یک روچے سہب ءِ سرا من ہمراہ کتگ ات ءُ آئی ءَ اسکول ءَ برگ ءَ اتاں کہ مئے واجہیں ناکو ملا محمد مراد ءَ مارا دیست۔ آئی ءَ گوں گندگ ءَ ہمے گوشت کہ انوں و تئی اے چک کسان انت، بلے وہدے مستر بیت ءُ انگت تو ایشی ءَ چہ وانگ ءَ در مکن ئے، گڑا من آئی ءِ گورجیگ ءَ گران ءُ کشان کنان ءُ شمئے لوگ ءَ کاران ءُ سر کنان ءُ باز وانگ ءَ نیلاں۔ من گوشت کہ باریں بیائیت ہما روچ، رندا زانگ بیت کہ چے بیت ءُ چے نہ بیت۔ چیزے مدت ءَ پد من گوں ہاندان ءَ کوئٹہ ءَ شتاں۔ سمی ءَ ہمودا ونت۔ پدا ما تربت ءَ اتکیں ءُ سمی ءَ ہمدا ونت۔ ایف ایس سی ءَ پد میڈیکل سیٹ رست ءُ ما پہ ایم بی بی ایس ءَ بولان میڈیکل کالج کوئٹہ ءَ داخل کنائینت ءُ ہاسٹل ءَ نادینت۔ مئے دوریں مردماں منی اے عمل سک ساڑات، بلے لہتے نزیکیں مردماں ایر جت ءُ گوشت کہ مردم جنین چکاں پہ وانگ ءَ چو دور دیم نہ دنت ءُ اینچو باز نہ وانینیت۔ وہدے کہ محمد بخش مومن کوئٹہ ءَ شت، گڑا گوں منی نزیکیں دوست ظہور احمد شاہوانی ءَ ڈیکی دات ءُ گوشتی، غنی پرواز مئے ہبر ءَ و نہ گیپت، شما ئی سرپد بکنیت کہ وتی جنین چک ءَ چہ کوئٹہ ءِ وانگ ءَ در بکنت ءُ پدا لوگ ءَ دیم بدنت۔ چیا کہ مئے چاگرد ءَ جنین چکاں چہ لوگ ءَ اینچو دور پہ وانگ ءَ دیم نہ دینت ءُ اینچو زیات نہ وانیننت۔ ظہور احمد شاہوانی ءَ پہ تژن ءُ کلاگ اے ہبر ءِ ہال منا دات ءُ گوشت، تئی سیاد ءَ تئی جنین چک ءِ کوئٹہ ءِ وانگ ایر جتگ ءُ گوشتگ کہ چک ءَ چد ءِ وانگ ءَ در بکن ءُ لوگ ءَ واترین۔ مہلوک وتی جنین چکاں درملک ءَ ہم پہ وانگ ءَ دیم دئیگ ءَ انت۔ اے واجہ ءَ وتی ملک ءِ توک ءِ وانگ ءِ سرا اعتراض انت۔ وہدے من نزیکیں مردمانی ایر جنگ ءُ اعتراضانی پرواہ نہ کت ءُ چک چہ کوئٹہ ءِ وانگ ءَ در نہ کت، گڑا کم کم ءَ چشیں اڑ ءُ جنجال کم بوان بوتنت۔ ءُ پدا یک روچے انچیں ہم اتک کہ واجہ مومن ءَ وتی جند ءِ جنین چک زمرد ہم کوئٹہ ءَ برت ءُ بولان میڈیکل کالج ءَ داخل کنائینت ءُ ہاسٹل ءَ نادینت۔ ءُ اے ڈول ءَ وہدے یک رندے پدا گوں ظہور احمد شاہوانی ءَ ڈیک وارت، گڑا آئی ءَ گوں گیشتر تژن ءُ کلاگ ءَ گوں من گوشت، تئی سیاد چونیں مردمے؟ چیزے مدت ءَ پیسر منی گورا اتکگ ءُ گوشتگی کہ گنی پرواز ءَ سرپد بکن کہ وتی جنیں چک ءَ چہ کوئٹہ ءِ وانگ ءَ در بکن ءُ لوگ ءَ دیم بدنت۔ وہدے کہ چیزے مدت ءَ رند پہ ہمے زوت ءَ منی گورا اتکگ ءُ گوشتگی کہ من وتی جنیں چک کوئٹہ ءَ آورتگ ءُ بی ایم سی ءَ داخل کنائینتگ۔ تو اے ہیال ءَ بدار گوں۔ ہمے ڈول ءَ دگہ چیزے سال ءَ رند وہدے واجہ حاجی اشرف کسانوی ءَ وپات کتگ ات ءُ کسانو ءَ آئی ءِ جنازہ ءَ پد ما پاتیا ءِ انتظار ءَ اتیں ءُ ملا محمد مراد گون ات گوں ءُ منی نزیک ءَ اوشتاتگ ات۔ اناگہ ءَ منی نیمگ ءَ دلگوش گور کنان ءَ گوشتے، پرواز صاحب، حالے ءَ سہی ئے؟ من پہ پٹ ءُ پولی آئی ءِ نیمگ ءَ دلگوش دات ءُ گوشت، واجہ حال کن باریں چونیں نیکیں حالے؟ پدا آئی ءَ پہ گلے درائینت، منی جنکیں نماسگ ءُ غلام فاروق ءِ چک مہناز ءَ بی ایم سی ءِ میڈیکل سیٹ رستگ ءُ آ کوئٹہ ءَ وانگ ءَ روگ ءَ انت۔ من ہیال کت کہ 14، 15 سال ءَ پیسر و واجہ ءَ منی گونڈکیں جنیں چک سمی ءِ زیات وانگ ءِ مخالفت کتگ ات، وہدے کہ آ تنی وہدی گرلز اسکول ءَ پرائمری ءَ وانگ ءَ بوتگ ءُ نوں 14، 15 سال ءَ پد وتی جنکیں نماسگ ءِ بی ایم سی ءِ وانگ ءَ سک گل انت کہ اودا کو ایجوکیشن انت۔ یک برے من دل ءَ ہیال کت کہ ہمے بگوشانی کہ منی جنیں چک ءِ باریگ ءَ تئی ہیال ءُ ہبر دگہ وڑ ءُ ڈول اتنت، وہدے کہ وتی جنکیں نماسگ ءِ باریگ ءَ تئی ہیال ءُ ہبر یکدم دگہ ڈول انت۔ آخر پرچا؟ بلے پدا من دل ءَ ہیال کت کہ یکے و اے مئے ناکو انت کہ ہاتر کنگ لوٹیت، چیا کہ نارضائی ءِ ہتر ہم بوت کنت۔ ءُ دومی ایش کہ 14، 15 سالانی توکا پرک ءُ مئے جہدانی آسر ءُ اثر ہم چارگ لوٹنت کہ باز ارزشت دارنت۔ پمیشا من گوں آئی ءَ اے بارہ ءَ دگہ ہچ تران ءُ باوست نہ کت ءُ بس پہ بچکندگ ہمینچو گوشت کہ مبارک بہ بیت۔ ءُ آئی ءَ ہم پہ بچکندگ پسہ دات کہ خیر مبارک۔ ہمے ڈولا مئے ایدگہ سیاد، وارث، دوست ءُ عزیز ءُ دزبرادر ءُ ہمساہگ ہم چہ مئے مستریں چک ءُ مستریں جنیں چک سمی یا ڈاکٹر سمی ءِ وانگ ءُ زانگ ءُ مئے ایدگہ چکانی ءُ ہاسیں صورت ءَ جنیں چکانی وانگ ءُ زانگ ءَ اثرمند بوتنت ءُ آہاں ہم وتی چک ءُ ہاسیں صورت ءَ جنیں چک وانینتنت کہ چریشی ءَ جنینانی جنز ءِ دیمرئی ءَ باز کمک رست۔ جنیں چکانی وانگ ءُ زانگ ءِ منی لہتے بنکی مقصد اتنت۔ یکے ہمیش ات کہ آہانی چم پچ بہ بنت ءُ آ وتی بد ءُ نیک ءَ بہ زاننت ءُ اگاں بوت کنت تہ آ ماں چاگرد ءَ رژن داریں انسان ہم جوڑ بہ بنت۔ دومی ایش کہ لوگی ءُ ہاندانی جیڑہ ءُ جنجالاں شرتر سرپد بہ بنت ءُ آہانی گیش ءُ گیوار ءَ شرتریں وڑے ءَ کت بہ کننت۔ ءُ سیمی ہمیش کہ آ وانگ ءُ زانگ ءِ برکت ءَ سرکاری، پرائیویٹ یا ذاتی کار ءُ کسبے دست ءَ آورت بہ کننت، تانکہ آ وتارا انچیں آمدنے بہ بیت کہ چرائی ءِ وسیلہ ءَ پت ءُ مات، لوگ واجہ یا دگہ کسی محتاج مہ بنت۔ ءُ ہر ڈولیں سکی ءُ سوری ءُ ضرورت ءُ حاجت ءِ وہدا وتی سجہیں ہرچ ءُ درچاں وت پورا کت بہ کننت۔ HRCP۔ 970 ءِ دہک ءَ ایشی ءِ بندات ءَ گوں بلوچی آزمانک نویسی ءِ شروع کنگ ءَ طاہر محمد خان ءِ نام منی دیما ات، چیا کہ آئی ءَ چہ من باز پیسر بلوچی آزمانک نویسی شروع کتگ ات ءُ آئی ءِ لہتے گچینی آزمانک ماں حکیم بلوچ ءِ رد ءُ بند داتگیں گچین آزمانک نامیں کتابے ءَ ہم ہوار ات کہ چہ ماہتاک خلوص کوئٹہ ءِ دگہ دگہ تاکاں زورگ بوتگ اتنت ءُ من ءَ پسند اتنت۔ پمیشا منی واہگ ات کہ من آئی ءَ بگنداں۔ ہمے جاوراں 993 ءِ کساس ءَ وہدے پہ المی کارے ءَ منی سر ماں کوئٹہ ءَ کپت، گڑا من وتی دیریگیں دوست واجہ عباس قزلباش ایڈوکیٹ ءِ وسیلہ ءَ گندگ لوٹ ات، پرچا کہ من اشکتگ ات کہ آ ہم وکیلے ءُ کوئٹہ ءُ بلوچستان ءِ سینئر تریں وکیلاں ہوار انت۔ من کچہری ءَ شتاں ءُ گوں عباس قزلباش ءَ ڈیکو ءَ دات ءُ گوں آئی ءَ طاہر محمد خان ءِ گندگ ءِ واہگ درشان کت۔ آئی ءَ گوشت کہ واجہ ءِ وکیلی ءِ کارگس عبدالستار روڈ ءِ سرا انت ءُ من ءُ عباس وت ہم ہمودا کار ءَ آں، چیا کہ ہمائی ءِ جونیئر وکیل آں۔ بیگاہی تو ہمودا بیا، من ترا گوں آئی ءَ ڈیک دیائیناں۔ ءُ پدا من ءَ آئی ءِ کارگس ءِ پکائیں ڈس ءُ نشانی ہم گوشت گوں۔ بیگاہ ءَ من سواری یے گپت ءُ عبدالستار روڈ ءَ شتاں ءُ طاہر محمد خان ءِ کارگس درگیت۔ پیسرا عباس قزلباش ءِ گورا شتاں ءُ پدا ہمائی ءِ ہمراہی ءَ طاہر محمد خان ءِ گورا شتاں۔ عباس قزلباش ءَ منی پجاروکی کت ءُ ہبر ء بنگیج کنائینت و وت وتی جاگہ ء شت۔ وہدے کہ من گوں طاہر محمد خان ء دیوان کت، منی واہگ ہمیش ات کہ گوں آئی ء بلوچی لبزانک ء سرا و گیشتر بلوچی آزمانک ء بنگپ ء گپ بجناں و چرآئی ء اے باروا جست و پرس بکناں، چیا کہ من ء گیشتر بلوچی زبان ء آزمانک نویسے زانتگ، بلے آ وہدا آ ایچ آر سی پی بلوچستان چیپٹر ء وائس چیئرپرسن اتم۔ وہدے آ سرپد بوت کہ منی سیادی گوں مکران ء انت و اے وہدا من تربت ء نندوکاں، گڑا شگرے گپتے، پرچا کہ آئی ء مئے ہندا پہ ایچ آر سی پی ء ہاسیں کارکنے پکار ات۔ چمے سوب ء آئی ء گوں من بلوچی لبزانک و آزمانک ء بابت ء کمتر و انسانی حقوق ء بابت ء گیشتر گپ جت و گڈیگ ء ہمے گوشت کہ تربت ء ایچ آر سی پی ء کارانی چارج اے وہد ء رسول بخش جاوید ء گون انت و شکیل ایڈوکیٹ و ڈاکٹر تاج گوں آئی ء کمک کنگ ء انت۔ ہمے ڈول ء تو ہم وہدے تربت ء واتر کن ئے، گڑا گوں آئی ء کمک بکن گوں۔ آئی ء وتی ہبر انچیں دلپاکیں رنگے ء کت کہ من انکار کت نہ کت۔ وہدے تربت ء واتر کت، گڑا رسول بخش جاوید ء دکان ء شتاں کہ ایڈوکیٹ روڈ ء ات و آئی ء را سدکی دات کہ ایچ آر سی پی و انسانی حقوق ء کارانی واستا آئندہ من ہم گوں تو ہمکوپگ باں۔ آ دگہ ہبرے کہ آئی پڑا وت ہم بازیں کارے کنگ ء نہ ات۔ یا و گچین کاریانی وہدا پہ الیکشن واچ ء سرپراں گندگ بوت یا گڑا چہ کوئٹہ و لاہور ء مستریں سروکانی آہگ ء وہدا گوں آہاں کمک و مدت ء گندگ بوت۔ 1995 ء دو روچی ٹریننگ ورکشاپ۔ 1995 ء چہ ہیڈ آفس لاہور ء حسین نقی و چہ بلوچستان چیپٹر کوئٹہ طاہر محمد خان ء کڈن ء سرا رسول بخش جاوید ء سروکی و شکیل احمد ایڈوکیٹ و ڈاکٹر تاج ء کمک ء من گلرنگ ہوٹل تربت ء کانفرنس ہال ء یک دو روچی ٹریننگ ورکشاپے برجم دارگ بوت کہ آئی ء توکا ضلع کیچ و ضلع گوادر ء گپڑے مردماں بہر زرت و پدا ہم سجا مردیں آدم اتنت و آہانی توکا یک راستیں جنیں آدمے ہم گون نہ ات۔ اولی روچ ء دگہ دگہ بنگپانی سرا تران و باوست ء پد گوں من و گوں ڈاکٹر تاج ء گوشگ بوت کہ باندا جنیں آدمانی حقانی بنگپ ء یک نبشتانکے پہ تران و باوست ء پیش کنگ بیت و ما لوٹیں کہ اے نبشتانک ء یک جنیں آدمے پیش بکنت، پمیشا شما مند ء بانک زبیدہ جلال ء کال بکنت و بلوٹت۔ من و ڈاکٹر تاج ء بانک زبیدہ جلال ء فون نمبر شوہاز کت و ہوٹل ء ریسپشن ء شتیں و آئی ء لوگ ء یا اسکول ء کال کت، گڑا معلوم بوت کہ آ کوئٹہ ء شتگ۔ پدا یکے ء ہمے صلاح دات کہ ایس پی او تربت ء سروک بانک رخسانہ بلوچ ء بلوٹ ایت، بلے دگری ء گوشت کہ آ کراچی ء شتگ و اے ڈول ء جنیں آدم پہ ایچ آر سی پی ء آ پروگرام ء دست نہ کپت، چیا کہ ایچ آر سی پی ء آ وہد ء تربت ء سروکاں جنیں آدمانی سرا ہچ کار نہ کتگ ات و آ پروگرام ء واستہ ہچ جنیں آدم نہ لوٹتگ ات۔ پمیشا دومی روچ ء پرا نبشتانک ء پیش کنگ ء واستہ شکیل احمد ایڈوکیٹ تکلیف دئیگ بوت۔ کیچ ء انسانی حقوق ء جہد ء نوکیں دور۔ 950 ء دو روچی ٹریننگ ورکشاپ ء رسول بخش جاوید ہم گون ات، بلے چرائی ء سرپر گپ و رپ و وڑ و پیم ء پدر ات کہ آ سک نادراہ انت و دیمترا نے پہ ایچ آر سی پی ء کارے کت کنت و نے تا دیراں زندگ بوت کنت۔ پمیشا حسین نقی و طاہر محمد خان ء وت مہ وتا شور و صلاح کت و ہمے واہگ درشان کت کہ آئندہ ماں تربت ء ایچ آر سی پی ء رابطہ ء مردم غنی پرواز بیت و جہد ء حق پہ بار و بانگ ء ہم ہمائی ء سرا دیم دئیگ بیت۔ ڈاکٹر تاج ء گوشت کہ پرے کارا منظور احمد مناسب تر انت کہ دکانی بازار ء توکا انت و من ء غنی پرواز ء ہم آئی ء ہبر گپت گوں۔ بلے حسین نقی و طاہر محمد خان ء تپاک نہ کت۔ ہمے پروگرام ء گڈ سرا چہ من ممبرشپ پارمی پر کنائینت و واتری ء پد منی ممبرشپ کارڈ ہم دیم دات و جہد ء حق ہم منی سرا دیم دات و کارانی واسطہ رابطہ ہم گوں من شروع کت۔ چریشی ء منا انسانی حقوق واسطہ، حقانی واسطہ سر و پر ء سکین رست و من کسانیں کساسے ء کارے بنگیج کت کہ آیانی توکا جہد ء حق ء بار و بانگ، ایچ آر سی پی و انسانی حقانی پجاروکی، گوں شرحیالیں مردماں رابطہ و جیڑھانی گیش و گیوار ء واسطہ نزیکتریں و نزیک ء دورہ ہوار اتنت۔ چرے کسان کسانیں بنداتی کارانی برکت ء من ایچ آر سی پی ء یک ہندی سروک و کارکنی ء بستار ء زانگ و پجارگ بوتاں۔ یک روچے من تربت ء بازار ء پہ کارے ء ترگ ء اتاں کہ یکے ء من ء توار کت۔ من کہ چک جت و چارت تہ شیران کریم یا شیران سنگر انت۔ جوڑی ءَ پد گوں من گوشتی، بیا دمانے جاگہے نندیں کہ گوں تو گپے است۔ آئی ءِ واہگ ءِ سرا من و آ نزیکیں ہوٹلے ءَ شت و نشتیں۔ چاواری ءِ نیام ءَ آئی ءَ دگہ حال و احوال ءَ ابید گوں من درائینت، منی چک مہجبین چہ شمئے HRCP ءِ کاراں باز اثرمند انت و ہمے لوٹیت کہ گوں شما ہمراہداری بکنت و من ہم ہمے لوٹاں کہ شما آئی ءَ وتی ہمراہ بکنیت۔ من ہیال کت کہ اے مئے بنداتی بلے شریں کارانی برورد انت کہ چشیں مردم گوں ما ہمراہداری لوٹیت و پدا من پہ گلے پسہ دات کہ اے وشیں ہبرے۔ من آئی ءَ گوں وتی ہمراہ کنگ ءَ تیار آں و ہر وہدے کہ ہاسیں کارے بیت، من شمارا حال دئیاں۔ جیل ءِ دورہ۔ 996 ءِ یک بیگاہے ءَ من وتی کالج کالونی ءِ لوگ ءَ اتاں کہ اناگاہ لوگ ءِ گھنٹی ءَ توار کت۔ من کہ شتاں و دروازگ پچ کت، تہ دیم ءَ طاہر محمد خان اوشتاتگ ات۔ جوڑی ءَ رند من لوٹت کہ آئی ءَ لوگ ءِ تہا ببراں و آئی ءِ ہزمت ءَ بکناں، بلے آ سک اشتاپیگ ات و چہ روگ ءَ پیسر گوشتی کہ من لوٹاں کہ جیل ءِ دورہ کنگ بیت۔ من سہبی ساعت 11 ءِ کساس ءَ جیل ءِ دیما انتظار کناں، تو لہتے کارکن بزور و بیا۔ من پسہ دات کہ شریں، بے میاریں۔ چرآئی ءِ واتری ءَ پد من پہ کال، کلہ و دپ کپگ ماجبین شیران ءِ ہوریا گپڑے مردم حال دات و دومی سہب ءَ ساعت 11 ءِ کساس ءَ 16 مردمانی ہمراہی ءَ جیل ءِ دیما سر بوتاں و پدا گوں منی جند و طاہر محمد خان ءِ ہوریا 18 کارکنانی ٹیم ءَ طاہر محمد خان ءِ سروکی ءَ ڈسٹرکٹ جیل تربت ءِ دورہ کت و گوں سروک، اسٹاف، قیدیاں گند و نند کت و سجہیں جاور و جیڑہ معلوم کت انت۔ رپورٹ طاہر محمد خان ءَ وت تیار کت۔ دورہ ءَ پد طاہر محمد خان ءَ ہمے مردمانی ہوریا یک دیوانے ءِ صلاح دات و شیران ءِ واہگ ءِ سرا ہمائی ءِ لوگ ءَ دیوان بوت کہ چہ جیل ءَ نزیک ات۔ دیوان ءَ یکے و انسانی حقوق ءِ باروا گپ بوت و دومی ہمے فیصلہ کنگ بوت کہ آئندہ ءَ ماہینی دیوان کنگ بیت۔ چریشی ءَ پد ما پد ماں پدا ماہینی دیوان کت و ماہ پہ ماہ آؤکیں مردمانی کساس ہم گیشتر بوان بوت و دیوان ءَ انسانی حقوق ءِ بابت ءَ گپ ہم بوت و دورہ و دگہ چست و ایرانی بارہ ءَ شور و صلاح و فیصلہ ہم کنگ بوت کہ چریشی ءَ دورہ و دگہ چست و ایر گیشتر بوت انت و کارکنانی توکا جوش و جبزہ ہم ودت و مئے انسانی حقوق ءِ کار و چست و ایر ہم نامدارتر بوت انت۔ Election watch. 997 ءِ لس گچینکاریاں پیسر چہ ہیڈ آفیس لاہور ءَ ہمے گوشگ بوت کہ الیکشن واچ کنگی انت۔ پمیشا بچک و جنکانی ٹیمے تیار بکن تاکہ پہ رپورٹنگ ءَ پرانی واسطہ لاگ بک و پاس کارڈ دیم دئیگ بیت۔ من چہ بوائز کالج و گرلز کالج ءَ 20 بچک و جنکانی ٹیمے تیار کت، وتی حساب ءَ ٹریننگ ہم دات۔ وہدے لاگ بک اتکنت، بلے پاس کارڈاں دیر کت۔ گڑا من گوں لہتے کارکنانی ہمراہی ءَ عدالت ءَ شتاں و چہ جسٹس امان اللہ مری ءَ 20 پاس کارڈ گپت۔ رندا چہ ہیڈ آفیس ءَ ہم لہتے پاس کارڈ دیم دئیگ بوت۔ گڑا ما کارکنانی کساس ءِ توکا گیشی آورت و وہدے لس گچینکاری بوتنت، گڑا گوں باز جوش و جبزہ و حب و واہگ ءَ الیکشن واچ کنگ بوت و لاگ بک پر کنگ و ہیڈ آفیس لاہور ءَ دیم دئیگ بوتنت۔ چریشی ءَ پد ما ہیڈ آفیس لاہور ءَ کنونشن ءِ نام ءَ پاکستان سند ءِ بلاہیں دیوانے بوت کہ آئی ءِ توکا الیکشن واچ کنوکیں ٹیمانی سروک لوٹگ بوتنت و گچینکاریانی گیشتر جائزہ گرگ بوت۔ اے نیام ءَ گوں بازیں سروک و کارکنیں مردین و جنینے ءَ گند و نند، پجاروکی و گپ و تران ہم بوت و کنونشن ءِ گڈسرا آس آسیں کارکناں آؤکیں AGM ءِ واستہ دعوت نامہ ہم دئیگ بوت کہ حیدرآباد ءَ بوگی ات و منی جند ءَ ہم دعوت نامہ دئیگ بوت۔ ہمے پروگرام ات کہ وہدے لنچ بریک بوت، گڑا طاہر محمد خان منی گورا اتک و چہ من جست کت، غنی پرواز، تو آئی اے رحمان ءَ پجا کارئے؟ من پسہ دات کہ ہو، من آئی اے رحمان ءَ پجا کاراں، چیا کہ پروگرام ءِ بندات ءَ مئے درستانی پجاروکی ہمائی ءَ کتگ ات۔ طاہر محمد خان ءَ پدا پہ وشروی درائینت، تو تنی وہدی آئی ءَ پجا نیارئے۔ من پہ حیرانی پس جست ءِ رنگ ءَ گوشت کہ واجہ چونیا؟ آئی ءَ پہ وشروی و بچکندگ جست ءِ رنگ ءَ پدا گوشت، ترا معلوم انت کہ آ بلوچے؟ من پہ حیرانی پسہ دات، اناں واجہ۔ گڑا بیا ترا گوں آئی ءَ پجاروک کنائیناں۔ من پہ گلے پسہ دات، بریں باریں۔ آئی ءَ منا ہمراہ کت و دیمترا برت۔ یک جاگہے آئی اے رحمان اوشتاتگ ات و چاہ ورگا ات۔ وہدے ما دوئیں آئی ءِ نزیکا رستیں، گڑا آئی ءَ گوں آئی اے رحمان ءَ چاڑ چاڑا درائینت، واجہ رحمان، غنی پرواز ءَ تنی وہدی معلوم نہ انت کہ تو بلوچے ئے۔ آئی ءَ اے ہبر اردو ءَ گوشت، تو وتی پجاروکی ءَ وت گوں آئی ءَ بکن۔ آئی ءِ رحمان ءَ ماں اردو زبان ءَ پسہ دات ءُ پہ بچکندگ درائینت، واجہ پرواز، من اصل ءَ رند بلوچے آں، چاکر ءِ اولاد آں ءُ رند بلوچانی ہما رم ءَ ہوار آں کہ 16می عیسائی کرن ءَ ہمایون ءِ کمک ءَ دہلی ءِ پتہ کنگ ءَ شت۔ دہلی ءِ پتہ کنگ ءَ ءُ سرکار ءِ ہمایون ءِ دست ءَ دئیگ ءَ پد چرا بلوچاں گیشتر ءَ واتر کت، بلے بازینے ہمودا داشت۔ چما داشتگیں بلوچاں لہتیناں پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد اد ءَ آہگ بنا کت۔ من گوں ہمیشاں سیادی داراں۔ من چرے ہالاں سک گل بوتاں ءُ پہ چاڑے چرآئی جست کت، گڑا تئی دگہ نزیکیں مردم ہم ہمراہی ءَ اتکگ گوں یا ناں؟ آئی ءَ چاڑ چاڑ ءَ پسہ دات، ہئو، گپڑے نزیکیں مردم اتکگ گوں، سجا لاہور آباد انت یا دگہ شہرے ءَ ہم چیزے نشتگ گوں۔ گیشتر لاہور آباد انت ءُ چیزے ملتان ءَ ہم شتگ ءُ آباد بوتگ۔ History maker Balochi.